افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما زړمی دردیگی زړمی دردیگی زوارس دا انبیاء لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما دا خوارس دا انبیاء ران چرتا لالو دا خوارس دا انبیاء ران چرتا لالو صبر منیشتا صبر منیشتا علماء خل پیشوا لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما زړمی خوگیگی زړمی دردی کی زوارس دا انبیاء لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما دا خود علم سمندرو چی جدا شورانا دا خود علم سمندرو چی جدا شورانا افغانستان تا بز هم دغا مقتدا لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما زړمی دردیگی زړمی خوگیگی زوارس دا انبیاء لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما واللہ چی زړمی ناقرار دے دا بس کوما واللہ چی زړمی ناقرار دے دا بس کوما زلنداستورے زلنداستورے زملگرو دا سبا لزما زلنداستورے زملگرو دا سبا لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما زړمی خوگیگی زړمی دردیگی زوارس دا انبیاء لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما لوی محققو دا وخ رحم اللہ حقانی لوی محققو دا وخ رحم اللہ حقانی داو پلارا داو پلارا کشمیر سے بنور شاہ لزما داو پلارا کشمیر سے بنور شاہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما زړمی دردیگی زړمی دردیگی دوارس دا انبیاء لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما دا شہادت مرتبہ گورہم دا ورځ د جمعې دا شہادت مرتبہ گورہم دا ورځ د جمعې دا امارات
امارات اسلامی سربالا لزما دا امارات اسلامی سربالا لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما زلمی دردیگی زلمی خوگی کی زوارس دا انبیاء لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما افغانستان ہوں پاکستان پی یتیمان شوننا افغانستان ہوں پاکستان پی یتیمان شوننا افغانستان افغانستان و پاکستان زینت خولا لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما زلمی خوگیگی زلمی دردیگی زلمی دردیگی وارث دا انبیاء لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما نوید رحمان دا پر شیخ سیب سمر ظلم اشو او نوید رحمان دا پر شیخ سیب سمر ظلم اشو دزل درمانا دزل درمان دا عبداللہ او حمداللہ لزما دزل درمان دا عبداللہ او حمداللہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما زلمی دردیگی زلمی دردیگی زوارث دا انبیاء لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما نوید رحمان پا زڑگی دا صبر گٹا کی دا او نوید رحمان پا زڑگی دا صبر گٹا کی دا زخواری سا زخوارست محمد رسول اللہ لزما زخوارست محمد رسول اللہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما افغانستان پا طرف شیخ رحم اللہ لزما